جی السلام۔ جی دوستو، اساں پہنچ ڳئے سے دیتے در تے۔ تے عصمت بھائی ہݨ دا نکاح تھیوݨ والا ہے۔ تے عصمت بھائی اڄ کتنی خوشی تھی ڳئی۔ اے خیال کرے میں پترے تے در دا۔ اے پترے تے در دا۔ حالی تاں دھیتے تے ٻیٹھے۔ ساری کھتے دعا کرائے۔ غفار بھائی دی ٻہوں محبت ہے کہ ٻہوں سفر کر کے سارے دوستاں دی مہربانی ہے، محبت ہے۔ اے محبت ہے تے اتنا، کیا ہے نا، محنت مار کے سفر کر کے ساݙے کولوں ساݙی خوشی اچ شریک تھئن۔ فی الحال نکاح ہے، نکاح دے بعد انشاءاللہ نکاح دے بعد شادی ہے۔ ٹھاکا نہ وڄسی۔ یار، میݙے مار، میکوں ݙیکھ، میں انگلش دا مین پیپر چھوڑ کے آیا ٻیٹھاں شادی تے۔ توں انگلش ہے ݙس۔ انگلش میکوں آوے منا۔ Today is my nikah ceremony. I am very happy. These are my friend. I am happy. I thankful for all. Sorry یار، میکوں سرائیکی زیادہ آندی ہے۔ She is my friend. No, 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 no. اے دوست ہن سارے، الحمدللہ۔ چاول کھا ڳئے سے، الحمدللہ۔ ہݨ ولا اڳوں۔ باقی ماحول ݙکھیندے ہیں۔ اڳوں کھانے دا انتظام ہے۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم. آمین۔ یا اللہ، انہیں درمیان اتفاق، محبت، خیر، شریعت والی زندگی نصیب فرما۔ آمین۔ میرا مالک، ایں جوڑے کوں خیر و برکت نصیب فرما۔ آمین۔ اتفاق، محبت دی دولت عطا فرما۔ آمین۔ یا اللہ، حاضرین دی حاضری اپݨی بارگاہ دے اندر قبول فرما۔ آمین۔ خیر عطا فرما۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم أجمعين. اللهم آمين۔ ندیم کھیݙدے سارے چھوہرے نے علاقے وچ ایہو کھیݙدن۔ ٹھیک ہے۔ اساں کھیݙدے رہندے ہیں ہارڈ بال۔ ذیشان مصراݨی، ساݙے فخر، ساݙی جان۔ ذیشان مصراݨی۔ ذیشان بھائی، ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ طبیعت سب ٹھیک ہے؟ فٹ۔ تہاݙی شادی تھئی ہوئی ہے؟ ہمارے ݙو ترے شادیاں تھئی۔ شادی مارے میری۔ صحیح۔ ودے ٹھیک ہے کہ وہی تھی ویندے۔ عصمت بھائی کوں کہ ساݙے واسطے دعا کرائے۔ تہاݙا ݙو ترے شادیاں دا خواب ہے، انشاءاللہ وہی پورا تھیسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ چار دا خواب۔ اچھا۔ باقی ہک مل ونڄے تو پچھے وݙی ٻہوں۔ حالی تک ہک ہی کینی ملی؟ ابو ݙو کیتے ہیں۔ اچھا۔ خواب نہیں، چار دی اجازت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، اساں سوچے نا کوئی سب ہک ݙیوے چا، چار دی ڳالھ۔ ݙیسی، ݙیسی۔ بابے کا آشیرواد ہے آپ کے ساتھ۔ ٻئی ڳالھ سوچے نا، ݙیسی کون؟ یار کرا، راشی راک سٹار والا کم نہ تھیوے۔ سارے کوں پٹے نہ ودے آلی۔ جی ہاں۔ جی، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایں جگہ تے کھڑے سے عصمت ارشد دستی صاحب دے نکاح کر ڳئے سے۔ ساݙے ٻہوں پیارے دوست، پیارے بھائی جان اور سرائیکی پٹی دے فخر نظام لیا۔ انہیں کوں ݙٹھی تے ودی ہوسو، کوئی تعارف دے محتاج کائنی۔ جناب ہوݨی، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ انہیں کنے پچھدے ہیں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک ہے۔ عصمت بھائی دے نکاح تے آئے ہوئے، ٹائم کرتے ہوئے، کیا فیلنگز ہیں؟ ٻہوں ہی اچھے شاعر ہن ساݙے وسیب دے، سرائیکی ٻولی دے، عصمت گڑھا۔ انشاءاللہ ان فیوچر میں آہداں، انہاں دے ناں لکھا ویسی شاعری دے وچ، عصمت گڑھا۔ تے انہاں دے نکاح تے آ کے ٻہوں خوشی تھئی ہے، ہک سنت رسول صلی اللہ علیہ وسلم نے ادا کیتی۔ بالکل۔ ٻہوں خوشی تھئی۔ اچھا، تساں وی شادی شدہ ہیوے کوئی یا جی، میرا نکاح تھیا ہے، الحمدللہ۔ اچھا، اچھا، ولا ٹھاکا کݙاں کریسو؟ بس انشاءاللہ تہاݙی دعا نال ٻہوں جلد۔ اچھا، اچھا۔ بھائی جان، تساں وی یوٹیوبر ہی؟ جی ہاں، چھوٹے موٹے یوٹیوبر ہی۔ ماشاءاللہ، کیا نام ہے؟ خداداد مخلص۔ خداداد مخلص، ماشاءاللہ۔ میرے دن نال تشریف گھن آئے۔ ماشاءاللہ۔ خوشی تھئی ہے، ارشد بھائی نے انوائٹ گائیڈ کیتے۔ میں لیہ دا واسی ہاں۔ لیہ دا واسی۔ کنٹینٹ ہوندا، کلچرل میری ویڈیوز ہوندیاں۔ ڈرون کیمرہ چلانا۔ جی ہاں۔ بالکل۔ بس فی الحال میری منگیتر وہ ڈرون ہے۔ اچھا۔ سارے لوگوں دا خیال ہوندا ہے، ݙو دفعہ ڈرون کریش وی تھئے، لیکن اس فیلڈ وچ چلدا رہنا۔ الحمدللہ۔ اگر تساں کلچرل ویڈیو ݙیکھݨا چاہندے ہو، پسند آوے تاں۔ لیہ دا واسی۔ لیہ دا واسی۔ بالکل۔ ایں ویلے کیا فیلنگ ہے؟ دوست دے نکاح تے خوشی دا موقع ہوندا ہے۔ بالکل۔ جھمر دا ذہن بݨا کے پتہ لڳو سادگی نال کریندے پئے، ڈھول شول کر۔ ارے بھائی، بغیر آواز جھمر مار کے۔ چلو۔ چلو، ملدے ہیں۔ انشاءاللہ، جزاک اللہ سر۔ سلامتی، مل کے خوشی تھئی۔ تھینک یو۔ عصمت درشن دستی صاحب دی جاہ تے ٻیٹھے سے تے ساݙے پیارے استاد محترم عبدالکریم ساجن صاحب ساݙے نال ٻیٹھے نے۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ کیا حال ہے سر جی، ٹھیک ہو؟ طبیعت سر ٹھیک ہے؟ اللہ دا احسان ہے۔ تساں ٹھیک ہو؟ خیر خیریت؟ الحمدللہ، اللہ پاک دا احسان، بالکل ٹھیک ہے۔ ساݙی خوش قسمتی ہے، تہاݙے دیدار تھئے، دل خوش تھی ڳئے۔ کوئی الحمدللہ، شکر ہے۔ کوئی کلام ہک ݙوہڑا سݨا ݙیو۔ اچھا، سئیں، مجال ہے سئیں۔ تیݙے راہ دو تر تر تاڑݨ دی۔ واہ۔ ہک عادت ہئی جیڑھی چھٹ نہیں آئی۔ واہ واہ۔ او کیڑھا ݙینہہ ہے جیڑھے ݙینہہ۔ واہ۔ ہنج نال تھئی ہنج جٹ نہیں آئی۔ واہ۔ توڑے آپ کوں آپ کھٹا چھوڑیم۔ واہ۔ تیݙی تانگھ میݙے توں کھٹ نہیں آئی۔ واہ۔ ہک ساجن ساہ دی تند رہ ڳئی۔ واہ۔ بے وسیاں ہن جیڑھی ترٹ نہیں آئی۔ آئے ہائے، واہ واہ، واہ واہ، کیا بات۔ جی دوستو، نکاح دا تھی ڳئے پراسس بالکل کمپلیٹ۔ عصمت درشن دستی حد کنے زیادہ خوش ہے۔ عصمت بھائی، کیا فیلنگز ہن فی الحال؟ پہلے تاں ٻہوں شکریہ عبدالغفار بھائی، شاہد بھائی، جیڑھے نوتک محمید توں تشریف گھن آئن، ساݙے چنڳے دوست ہن۔ انہیں دے پروگرام ساݙے یوٹیوب چینل یا فیس بک پیج دستی رنگ تے ݙیہدے ہوسو۔ بالکل۔ بطور اینکر یا میزبان دے طور تے سنگر غلام رسول صابری دی آواز وچ تساں پروگرام سݨدے ہوسو۔ اے او دوست ہن۔ بالکل۔ تشریف گھن آئن، انہیں دی ٻہوں مہربانی ہے۔ تے الحمدللہ خوشی تھیندی پئی ہے۔ نکاح تھی ڳئے، سنت طریقہ ہے۔ تے جتنے وی دوست تشریف گھن، انہاں دا ٻہوں شکریہ۔ انشاءاللہ جیلے شادی کریندے پئے ہیں، سارے دوستاں کوں دعوت ݙیسوں، انوائٹ کریسوں۔ امید ہے او وی ساݙے تشریف گھن آسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میرے ویورز کوں کیا پیغام ݙیوݨ چاہسو آخر دے وچ نکاح دے بارے؟ نکاح دے بارے پیغام ایہو ہے سئیں کہ نکاح کوں عام کرو، اساں جیڑھا تاں اے برائی جیڑھی ایکوں ختم کرو، ختم کر سڳدے۔ اساں مسلمان لوگ ہیں، جتنا اساں نکاح کوں عام کریسوں، سو سمپل کریسوں، سادگی اپنیسوں، اپݨے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے چلسوں، تے ایندے وچ جیڑھا ہے فائدہ وی ہے، ثواب دا کم وی ہے۔ تے ہݨ ناظرین، گھندے ہیں عصمت بھائی کنے اجازت۔ اجازت ہے؟ ہݨ تے کائنی، اوہ کیمرے دی اجازت ہے، باقی۔